dabiicihi bulshada waaya soo daashadiyo daalambaab kiiyo diifta shacab ku qabay dadku ruux ka saaru runtii doonaya hawaana deeq baro bulshada waaya soo daashadiyo daalambaab kiiyo diifta shacab ku qabay dadku ruux ka saaru runtii doonaya hawaana deeq baro xindiida oo danta guudee bulshada aan ka daa inoo dad midayo qabyaana tadabara jaray doonaysa bulshadu waana deeq baro xindiida oo danta guudee bulshada aan ka daa inoo dad midayo qabyaana tadabara jaray doonaysaa bulshadu waana deeq baro haddii uu daa'imgoo dad ku deeqo waday halaale halaale xilka ku dooran oo ay kugu daari ducee halaale halaale dadaal iyo wax qaba durba muujiyo aadna daadae raawe caruurta saangu raawe gabdhihii saangu raawe saangur baa joognaa soo ma meeshan meel kale maaha magac kale ma qabto laguma khaldan maayo magaceedu waa cadi raggeedii dumarkeeda waa la garan maasha allah aad baad noo soo dhaweyseen aad baad noo soo dhaweyseen ree saangur maanta waxaa martinii ah deeqow xaaji maxamed barrow ree saangur waxaa martinii ah deeqow xaaji maxamed barrow ilahi rabbi lcaalamiin wasali allahuma wasalam calaa nabiyina maxamedin wacalaa aalihi wasaxbihi ajmaciin wabacd walaalayaal marka koowaad ilahay aan ka cabsanno rabbi subxaana wa tacaala maantana waa adduun berina waa aakhira qof waloo meeshan jooga nabigana wuxuu sheegay calayhi salaatu wasalaam fadhi kasta oon nabigana lagu sallin calayhi salaam allana aan dembi dhaaf lagu weydiisanin shallaytaan looga kacaa horta baan ilaahay aan xusno marka labaad saddex baa naloo qabtay insha allahu waa labiyo barbaale saddex baan ka dhiganaynaa inaan hadallana waan jecelnahay maadaama aan meesha deeqa waan aada u jecelnahay inay dadka bataan sidaasaa kallifaysaa waxaan leeyahay martida soo dhowaada meesha deeqow iyo ikhyaarta la socdaan runtii marti ma tihiin gurigiinni baad imaateen gurigiinni ku soo dhowaada laba shay unbaan rabaa oo gagaaban inaan ka hadlo midda koowaad meesha deeqow beer haddii la abuurto waa la goostaa saangur wuu beertay miraheedunbuu maanta soo doontay inuu goosto waxaan u malayn waa magaalada aad ugu shacbiyad badan tahay wey waxa yeelina ree saangurna way garanayaan asagana wuu garani waxa yeeli maxay tahay aniga maanta inaan meeshan soo istaaga maxaa igu kallay horta shirkan inteen ka soo galay oday dhaqameed miihi nin dhallinyaro oo yuud ku socdana miihi inteen ka soo galay shirkan culimanimaan ku soo galay afka culimadaan ku hadlay ninkanna waa ninka nagu garab istaagay diinta iyo madarasada iyo dacwada saangur nabigeenna wuxuuna baray calayhi salaatu wasalaam qofkii abaal kuu gala in loo gudo kow iyo toban macalin baa gacantiisa ku jirta bacdallaahi madarasadaa saddex boqol iyo konton cunug baa akhristaa ninka mushaarkooda bixiya wey horta saa u barta masaajidka hadda aan ku tukanay een ka soo baxnay ninkii dhisay weeyo maktabadda madarasada ee maanta diyaarsan ninkii noo dhisay ee noo hagaajiyay wey meesha deeqow walaalayaal waxaan ka hadlayaana waa diin wuxuu u qabtay weye maantana ma imaanin maalintan waxaa ka codsanayna siyaasad oo ma taagnayn twenty daatiinkii buu madarasadan gacanta ku qabtay meesha deeqow waxaan u malayn toban sanaa ka soo wareegtaan u malayn yaa wax ku dhow marka waxaan leenahay qofka intaasoo abaala noo gala abaal ma naga mudo imse nagama mudno
أبال كما رمنا مركا مانتي إنا نقودنو وحان لنا مجدقو الله أكو بركيو آد با دعوذي دين تنوغو قرب استاكتاي وآد كم مها سنتهي أنا قرب مانتا قرب بانكونا سيداد قرب نوغو نقوتي إنا قرب كوغو نقونا من الرئيسان قربان لهي وحان أمالاين قف ما يجدقو أن مانتا قرب لغا إنو جرين بان أمالاين المهن ننكي وحنو برأيوه صوما waxaanu maray meesha inuu gorgortan ka galeen in maanta wuxuu u imaaday inuu la ogeysiyo uun ogeysiintina maanta ay dhacday waxa ma waligaa anaga cusan jirnay oo wax u doonan jirnay maanta bas wax naga cusaday waxa uu naga cusadeen oo wax aan ridi doono Soomaaha ninka mudan ee diinta iyo ilmaha nagu garab wasaaga wasaga maalinta codka aan ku garab istaagno insha Allah garab kaadanahay waanan ku garab istaagayna soo dhawow gurigiina baad imaateen marka koobaad iyo mar labaad bu ku soo dhawaada saakum Allahu khayr inta soo oday oo hadda ritaa soo qaatay aan soo cunay wajirta taasan kamid ah meedego awal way bal laga sheeganaya anigaana maxamed baruban mahad iyo awal way ka sheeganaya waxa ragii uu qoray ee soo oday kamid ah inta soo odayna way taagan tahay umbaleen meshan wartaa soo qaadana marka hadii aan ahay reesan gur meedego waxaan u maleen maanta wixii aad noo soo anaga soo doonatay waa tirisa diyaar baan u nahay سعودية رومانية فسنقول سعودية رومانية مجدتها واحد نجار ربع ما أنتي ناسينه مركا أنا وصل قبلها أنا ما لقيت نوعا أبغى من هالسنة دولة تفرسين دولة تفرسين يا خود دي بوين نجار أنا كل حنا كفر لما دعسنا عيل وين ما قلني عن عيد وغدنا عيل شو قالوا نقول لا وانا كان نقول ذاك مية هذا مال ده وانت هو تعال عيل هو قط عيل هو في كل مسوينه عيل كان لغلا ما وحارنا أفكله وهر الإنام عم بجسنا هذانا أنا قلت هم أنا مالك مركا عيل كقولون نقول إن أنا كرفت إن قالوا هو هذا ما دي عكرته أنا عيل كلو بيا اللي فضلنا كنا محاك هو قال لنا هرني مركا ديار سو مني بس ده هو أنا قلت ناسين أنت أزوجك شكرا يا مسلم عليكم. مع أنا هذا كي وقامي. مع والله يا أبانا هذا أنا. نكمل لسه دبا جاري صار صار بطل قدمي. في حاجة محمد حكوا هالله لك نقص بهد. معايا لي. أياك وقري تون كمان بيدور يا أدوك يا قبت إما أنت كنا. أياك ود مذهبين هلا محيط ميناي. وحاول أقطع لما وانك. أنا سو بعد محيتي تكع أو كو أركو قام أو كو دم مقوى ما بقمنا عوي نو في رجال هين عوي كم رأو في رجال هين مقبل إير ما قال ما مش إذا قو وما يسيه أنا أقول لك لكن أعرف يا كأنا ودنتان يا أك نيجو نوكل مركا أنت هاي بيقول مش إذا قو شو دبو ودن كلا ما تي هرام با وحتى معتي وعوض أنا شغال قبت ما راك معايا دول ذكية هو جميل يصير سومالون به جميل يصير عوض حلي عوض خير بروح بعود حين بالله فما هن عدي إلى هالمان أسوأ غريس كي جواب كورة اللوج سو غري هو غر أمبو سو غير سو كرت غر سو شو ما بهم وكي وين تاسو ده معاك كله كله مش ده قواو فاقول له يا سنة نيك أكيريس نيك أسأل شغل لو جنبي كورة الكورة إذا ناقص أنت أما كورة أنت أنا كعصرنا في الأنبياء المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه الجلال. إيه ولا ليال أنا وحنا هاي نن دوودي واللي يرها آدم بول عثمان. أنا ماشي وحنا صدقني تضبات يصدحدي. أنت وحنا ودسيني وخيب الروو مر ما دقي مارتي حسين هايو مركين كيكلو أنت مبال لهن أنا وحاجر تام ماشان أنا وحاني ما سانجر أو أفر عريش أي كتة الله ما أنت تقول كان لسه يا أوعي أفر جوري أو عريش أي كتة لسانجر أنت كله هو رأي ما هم مو تقول يعني بس مرفوع دسي تقول كان يا الله يا الله وحاني ماشان على لا إيه والنك كان واحد فود اسمه هاي يعني مركب دمو مو يبغى كسر ديج ماشان وحيري بل كان يا أنا كتة الله تقول كان إن كلا كله فيري هل كانوا ما ذموا يسوي يا بومبو كتاي؟ هذه ماشان أو رأباين أو ملان بديها الدجاي يخرج قدره وحير الماء كسر قاد أنت كينا بدي كينا
هذا رجعنا تاعنا آخر سنة كده أنت آخر سنة هو قرناري هذا إسقول كله بقول أما سدع قول لك بس ما أنت محل عنا لهاي أو ما أنت أكيد نقول لهاي واي مركز دمبة وحوجي حي سكن ده هالك رامره وروك داري سدي مارتي نون عمرك دون تاجينا أكو قالوا لي يا لين ورحدو مشى رامره وكا يجي مارتي إسقول مشى يا إمالي هذا واحد عادي ملك استا أو كان يا جود هذا إن عروته مثلا جوا كو مدرسة دقو حسين يا سده قول مثلا قبل الله واحد لو ذي ما أنت وايد لما ماشي ترنته عروته عنا بري مركب حسك ده رجال كبح مارتي عدادي كبح ثناوي قال ياكل واحد قدر سدي marka walaalayaal maani maalmaha kamid ah yaan arkay cunug yar oo isku oynaa waqti 10 sano laga joogo maxaa jira ay wariyaa wuxuu yiri aabahay digbur buu qabaa wuxuu dagayay limooyo wasaas li ma walida iskuulkan secondary bis gacantaan qabtay macalinka u geey waxaan soo xasuustay hadii adiga cunugaada iskuul limooyo ku yeelo akhrisanahay dibkan uu arkay la isoma ما أنت أنا قديم بقى الحمد لله وحنودي من جامعة دين الرسان قروا سقف هن مو ولا بس الهوا مركب ولا لو واحد قبطان مقدا معلمينتي يا أركيسا أو مارث هلاين كو يتمن معلم بحر كان كأرس أي مارثي مشارك قاتان يا سانجور أم خلا أو واحد قدر سلا عروت أنا جاي وها كأرسنا يسميشان سدح بقول يكمتون عنو مركزتا كأف اللحيسا هادا سبتيك سوص عدو رقا مارتيك شاهده لسيدون سوفيريا سبب ما يكون متواي هادا الدين تر عدا واي قرب استاكته ريسان قروه قرب استاكا مسي هذا الحال يري نم بدينا ما قمعين اني يرينا كمتغين هذا الوين مسي مسي اخوي دادكا هذا كبيروه وقعتنا معهن وحير وبعن يعني شيء هيا هذا الكوان اللي ميوان مقلينا waxa laga hadlay waxa weey ninka meje deeqo noo imaay qorwaan ka wada naqana inkastoo macrifa aan hoos isoo heen wax qabadkiisana waxa la yiri ama uub galo ama aqoon galo aqoon galo macna marka waxay tahay hadii hata bil aad way soo gaar islaan gabadha gabadha aad u naxsan hadii la furo ninka uu xuma waxa dhahaysa ala gabadhan nin xumba qaba ma ogi ayada way ficnaa هذا رأي فعلي أصلاً كل رأي أقام بالأولاد حورا سوق هذا هذا نفك نفر ورهب اللي كان دم بعكس سوق دم أوي الله إلهي نفك وفي عين لا دم بعكس سوق أنت مركن اللي كان لبالي بس كتر صي وهو بهذا كور أنت ما أرتع جمر لودي به وحب النوجر وهاي لما ده هاي ما أرتع كم إيدينا وأكو أقام قال لي واجد تايو هداي مدرستها هي هداي مساجد كويها بعد المجلس وأنا أرجعني ayo waxaan arkay maarigta anoo hal qol ku baryayna madarasada ayna yartaa hal qol aan baryayna yaa yu asay maay hal qol baan baryaynay ilaa secondary u dhameeyay saddex qol iyo macallim wuxuu ku daray maarigta xafiiskooda waxaan filayaa haddii uu hadda maarigta la doorto oo xil u qaado oo soo fariisto oo markaas aan leeyahay ana saga qoon fiican isma isla ka kor baan ka arkay haddii gambar ku fariisoon doorano waxaan u maleeyay wax ka sii weyn ina maarigta horumar weyn aan gaar lahayn marka raysan gura waxa la tahay ninka noo imaay haday wax qabta wax qabadkiisa horaan baan aragnay wax qabadkiisa iyo ficnida hore ee tilabaqaadka aan aragnay aan ku qaadno aniga nafaantayde inta qaadan ku jiraa waana garab taagan hadii ilaahay hadii ilaahay na gaarsiyo waxaan sheegayno ma ognaa waxa nin gaar ilaahay baa yaqaana bismillaah arrahmaan arrahiim martida sharafta leh noo imaatay iyo raysan gura assalaamu alaykum kulli waxaan u maleeynaa maanta wax shaxuur leeyab laba aad u socota magaaladan hadda deeqo kulli wuxuu u maaday ma baahayn bay u imaado adduunka horta wax walba ba qaynoon iyo maamul buulay awda dadkii maamulahay u maanta meesha imaadeen hadii maamulkooda la waayana waxaan u maleeynaa waa wax gabi dhac badan ba dhacay marka waxa loo baahan yahay deeqo asoo shaqo ku jirin oo dawlad u shaqeynayna oo iskii u shaxamaalanahay ayuu uu noo qabtay tacliinta aragtay haddii uu maanta geediga soo galana waxaan u maleynayaa inaan lagu khasaareyn hadduu ilaahay yiraahdo
لكن وحنا نيجا عصنا يا هرت موافق الله أنا وافديه إلهي من نوع عودة خصية من نوع ما وحلوه لا يلكنا ولا يدري بوحكم قرآن بتر الصومالية من نوع الله نسيه تفرار والله نجيل عليه كاتين هذا اللود ويلك ولا كان وصوك الشيكتي وح نلا نمن أجدين ودكتين وكاتي بحد وين هل كان اللي ويا بمل بالبجرة سانقول كلي وح وصوك اللي كرتماه لكن وحنا إلهي عصنا يا أيوة إلهي من نوع نسيه عودة موافق النسيه كان كوجرنا وان كو ولاال كان كو خمان قبا ماها موافقه ما كو سو دسني جيتيا هو سي ان كو سو دسني حدنا كان موافقه ان كا كو سو غلين الله كان نغو سيو ماركا وها وي رسانغور دقه ما هي مامانتي او ميشن سو يساوي المها يرير با كو هدا قهين او غران هيان ادا كل ادو سو كان سوور كيسا اسا اي كابا كسين لو حتى واخ لو شيغي ما هبل كان ربا حتى دس بلعانت ما دايس ماركا وها اوغاتان فرحت كو سو دوو مغالاداد كو سو دوو ماركا وها ربنا لكن انا كا دا وخ يرو وربخنا كا بخيو عيد ميشن او ري حيود ميشن دغه ما ناي gadaal baan ka iimaanay saangu wadanka saangur gadaal baan ka iimaanay ee ilmihii haday secondary noo bayeen hayraan jaamacad in laga bixiyo jaamacadna ma qabno dhaqaale horan kama iimaanay meel badan baan meesha ku joognaa oo maxamed naga yeldo waxaanu maannay marka soo gasho arurta in meel aad geysaba aad ilaahay haduu yiraahdo tunka ay ka saariin ridaadana hadda kor maana soo aadin oo haday waxaan la ninkan ma wa shaqay asagoo xamaalay oo meedersu wax ka bixiya duqi horan dadka wax u qorayna waa duqoway oo meel buu fadhiya maxamuud barow maana cawla isku wada intan oo sana meesha soo gaarsay khair allah siiyo madaxiisana allah raadiyo جنة الفردوس أنا الله كورابي مركز دعو وار قادني ما قادني لسوا إيمانا يا سود دعو قريب وقولي هذا كسود دعو سفر حلا يا وارثي قرب فهم قرب فهم كسود دعو إن شاء الله أنا وحلي جري هذا إسماعيل محمد أدواء وحنكم عدار هاي علالي هاي سامورا دعو يقرنا بس أسمع من السماوات هذا عبد الله ناي بارك الله فيك شاكو الله خيرا عدي وحلي جري هذا البطن أبيه إنتو ده حلا أبو أبا كله ده حلا شيخ شافعي وحنا مو هم بيننا بيو حكا دمبي هذا الأجر وحواء نندهي نندعره هذا الخوال الذي مي أنا قال وهم دعري ناس أساس ما جنبه وحلي روحه يجوسي قلاش هذا دكتاه جنبه وحي يجوسي قلاش هذا دكتاه بالير هدي أصو شقق سياسة أنا خجل ملح أنا بروح قبتله شقي لا وضن عركي أساس ما مركا هدي لا يسوق غير روحه يروح كمين بلغ سوقيا مركا سيادر تيد ولا ليال أنا وهم كسوق قبينا هذا الكم حواء إن شاء الله تعالى انت او ياش يقول ريس واحد هذا ما دي انتاس ما راعينا ان شاء الله تعالى السلام عليكم ورحمه الله وبركاته وحان كويرا درا وحير هذا اليربا هالمامي نبا وعلي هذا قر رجعي وابلي مركاسو ابي سو الله وعير ابو وح ادينا وح قلمه كو انا وح انا وح قلمي ادنا وح عثمان كو هن ايده رابو مخا وحان كو دايا ور ويلكا هويلكا لو بوخي مركا عنها لاسين لاساس ما مركا وحان رمنا ان شاء الله تعالى ما رتاي ور عيدنا اي وح ليسينا ور عيدنا لا فديدنا بل كو رمي لا دو أقل بين سالفة جرب جل الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم خلاص ربنا ما مقرأه دقونا أقوم بدوليه ضد بن بكهري أو راح جم حمري معلم حمد أنا معلم فيها الحمد إلى آخر دم يكتب بأنا وشي سياسي موي مركا كوكوستر مجرو دقوا عن دارون يا ما دارون يا ما تعلم ماشان سانقول أصوا بعمشرة أنت أصلا لما مشان تروك تقول له هذا بس أفر جراسة ميلو سلوي سدحه يا حفيد نورو بس معلمين طلنا روسيا مشار بوسيا مركا أصلا قصر مري أنا أولي وحنا هي سجاش جديد يا واسع جديد مري مركا وحرمنا حتى قرر مجيتو وحا نوقو وحا نوقو متالو ايه كسان كسو قلن هين بان ومحرمنا موية وحا نوقو يبيل مجيتو وحا وانا سوق قدي انا وطنبو موافقان كان هاي سانقوم حيد دقن سوماري قوت كي دقن لنا ماشي دقن مري محامي سوي باد دقن عوليان باد دقن غمغاول باد دقن بهقري باد دقن قري باد دقن مال اد دقن مري أنت ماشي كله جين، أنا بالجلي يا حي قاسم، أو لفر الجلي يحترن يجين، أنت ما تيس عطي، أنت وعي وجتي، ما كان حرمنا، يا يكون جيني، قرقر ما جتبو، صوت دوو، صوت دوو، ودرسة ما ديار بعمر هاي، وح قرقر صار يجين أو مجرو، هل نقول حنا مجرو، ساسا دوغان ساسا صوت دوو. لين، سكول بسلا دينيني، بلام بلا بودي سكول بسلا بلاوني. مرك جلاسك سيدنا بوجي جلاسك لحد بوها مرك محوها نن حلق هذي نن محوها ليدا شبه تريد بيت بولقتي
مركا عيدو من عركب اسكو مالي اي فوسكا اي فوسكا محمد لالا بوكي محمود برو مركو كبحي ما يددقو باسوق علي انا كو هلين لا انتي ادين محاني ودعي دونا وانا كسيسين محمود ابي محمود برو جلال بوكو غاري لكن ميجا محمود بلداي نكن ميجا بوكو غاري ميجا مركو كو غاري انا محان حسوساني علي قالادي اولانا دقال سميسو اسوق قاشان لي او دائرة دودو بو دائرة دكور كسوال لجري ودي جري محاجرة معيدن بيو سمين سوق هذا تكتو عدو على الله وطيسة فاقا ورقيقي اسكدافة انت اصلا كون اولان مركو اصلا شغل كسو بحي انا كما كسو دررني هرد الدقو وح ما قرتي مساح ما قبالين لبع على اسمه ويدينيسو دقو انت ايا فوس كل جرني انا كسو مالي اهم وح بين بولو قرتي قاسا عان اصلا وقاشا الله ما تر محمد لينا يا ما يددقو وتصوغلو اسبد وين ما مانا يا اصو غاشال اسبد بالله هذا نهر كل نغرسي دقو من الله غليسو غليسو رسام غور نكو قادين ما يددقو ويلكم سا ويلكم سا ما دلنا هذا الوالا ولا مري وح ماشي يالو وهذا نولا كيني وح وقوس وتما وح كينيا مركز تبع اي كانت وي اسبدل كينيا مر الاركان اي كانت واي مدح وين لها إلا بدله يا لو غصبين هاي مركا ده كل ما تروح ما عاد وعدك الدولة كينيا بركة النوغة بدنا وماشي ما أنت أي تاني أي سو جارسي سو جارسي أمال ما بعنا قوس ده عن كيسرو إدل ما حول لما أها وعبا لما أها على حسن على هان وحان قياسي سوى معلم محمد ارسمي مركي ليلة هو عطان الى الى وحبا ها الى وحبا اقصي قرار مدوغي الى حكا اللي ليلين سوى دوو وان خود دوراني لا هدو اله يكوكسو وان كوب باحن لهي وحان سوى الى اندوكي انتل سوى دوالي